مغرب و فجر نماز، مغرب سے رکعت و فجر دو رکعت۔ فرض، اے فرضانی حساب، باقی سنت مؤکدہ آیانی حساب دیگری۔ فأقرت صلاة السفر وزيد في صلاة الحضر۔ ادا بی بی عائشہ رضی اللہ عنہا فرمان مطابق مارا ہمیں نتیجہ رسی کہ سفر نماز ہما نمازیں کہ فرض بوتا ہما رنگ و شکل تہا کہ اولی برا، و جہمنندی حالت تہا دو رکعت دیگہ گیشیں بر کنگ بوتگ انت، ظہر و عصر و عشاء۔ اے بوت حال و بود و قصہ معراج سفر و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را چہ اللہ گنجاں نماز رسگے۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام آنا اے مستاگی و اے بشارت دات، صحابہ کرام شات و گل بوتنت و وتی وشیش چہ اے خبر سرا داشت نہ کو، یک دگرا مبارک باد دیگا لگتنت۔ پرچا؟ چو نوں ما وت گوں اللہ رب ذاتا خبر کنیں۔ سبحان اللہ۔ اے مسلمان، اندازہ بجا۔ مسلمان یے و نماز نہ وانے، گڑا تو چی بلائے یے؟ گل بوتن کہ نوں ما گوں وتی ربا وت خبر کنیں۔ اولا اللہ رسول مارا اللہ کلام گوش دارائینتا، مئے واسطہ دعائی کرتا۔ نوں ما وت ربنا، ربنا، ربنا۔ ما وت دستان بندیں و اوشتیں۔ الحمدللہ رب العالمین۔ اے پدا سورہ فاتحہ یک یکیں دانکاں، چونکہ تفسیر تہا ما شما دیستگ انت و ونتگیں۔ ہر یک آیتے، ہر یک دانکے گنجے۔ رب العالمین۔ چی پیش داری؟ الرحمن الرحیم چی پیش داری؟ مالک یوم الدین چی پیش داری؟ ادا نوں تماشائی کہ ادا اصل هذا بینی و بین عبدی، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ایوکا تئی جندے عبادت کنیں، نہ گوسی، نہ ٹوسی، نہ فلانے۔ ایوکا تئی، ایاک نعبد، مدد ہم چون لوٹے؟ و ایاک، چہ تئی جندے ذاتا۔ صحابہ کرام اے چیزاں زانت، دیست انت۔ گل بوتن۔ آیاں زانتت کہ یک دورے ہنچینے کیت کہ واجہ گوشی جنت اولی برا من رواں۔ حالتی ہمشیں کہ چہ پنچیں نمازانی تہا یک نمازے ہم نوانی۔ خوب ترا تیار کرتا کہ اولی ٹکٹ جنت تہا پترگے ہمارا رس۔ حالانکہ نماز مسلمان و کافر درمیان فرق ہے۔ کسے کہ نماز وانی تو آرا کافر گوشت نہ کنے۔ کسے کہ نماز منکر انت تو آرا مسلمان گوشت نہ کنے۔ منکر کوتاہ و سستین آرا بلے، بلے منکر نماز اسلام تہا شامل ہی نہ، ہچ نہیں، ہچ۔ آرا گوں اسلام ہچ پیمیں سیادی نہیں۔ لا سهم فی الاسلام، فی الاسلام لمن لا صلاة له۔ کسی کہ نماز نہیں آرا اسلام تہا ہچ بہر نہیں۔ اے ترتیب و اے طریقہ انت اللہ بندگی و عبادت و نماز ہے۔ انشاءاللہ دیمترا اے بنگپا انشاءاللہ دیمترا خبرانی تہا دیما بریں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔